چلو بیٹا، آواز نہ آوے، آواز نہ آوے۔ چپ۔ ٻالیں نے تساں ٹیسٹ ݙٹھا ہوسو، فرسٹ، سیکنڈ، تھرڈ، جیڑھے جیڑھے ٻال ہن، ماشاءاللہ، جیڑھے خوش نصیب ہن، محنت۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا کہ سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ تے اڄ دا جیڑھا ساݙا ولاگ ہے، کئی ولاگ کائنی، اڄ اساں اپݨے سکول دی کیمسٹری کرݨی ہے، مطلب بچیں کوں اڄ چھٹیاں تھیندیاں پئین سردیاں دیاں، تے اتے ڄل تے بچیں کنے ملویندوں کہ انہیں نوں پچھدوں ول سوال، استاد نال وی ملاقات کریندوں اساں، تے استاد نال ملاقات کریندوں بھئی، ٻالیں کوں جیڑھیاں چھٹیاں تھیندیاں پئین ایں دسمبر دیاں، تے ٻالیں نال ملاقات کریندوں ڄل تے استادیں کوں وی ملدوں، استادیں دی کیا رائے ہے۔ اساں سئیں استاد رمضان صاحب، ہیڈ ماسٹر صاحب کنے پہنچ جاسے۔ السلام علیکم سئیں استاد صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ اڄ سئیں ٻالیں کوں چھٹیاں تھیندیاں پئین دسمبر دیاں، سردیاں دیاں چھٹیاں تھیندیاں، تہاکوں ݙکھائے سے دھند وی ہے ٻاہر۔ تے ہݨ تہاکوں اساں اے سکول دے بچے ݙکھیندوں، ماشاءاللہ ٻہوں خوبصورت بچے ہن، پیارے پیارے بچے ہن، چھوٹے چھوٹے بچے ہن۔ ہاں ٻالو ݙسو، چھٹیاں تھیندیاں پئین؟ کیا تاریخ تک؟ اچھا۔ چھٹیاں توں بعد ولا آوݨے یا کائنی آوݨا؟ اچھا۔ مسلسل آوݨے یا ہک ڄہاڑے چھٹی ہک ڄہاڑے آوݨے؟ چلو۔ نہیں، اللہ حافظ کائنی۔ تساں کوں اے جیڑھا چھٹیاں دا کم ملے، اے تساں مکمل کر تے امسو۔ جیڑھا نہ مکمل کر تے امسی، اے پہلے ڄہاڑے، مطلب کہ 2 تاریخ کوں جیڑھا سکول کھلسن، انہیں تہاݙا ولا دوبارہ اے ویڈیو بݨسے، تہاݙا ٹیسٹ گھنیسے کہ کم تھئے یا کائنی تھیا۔ تاں جیڑھے بچے کم کائنا کر تے امسن، انہیں دی الگ ویڈیو بݨسی، جیڑھے کم کر تے امسن، انہیں دی الگ بݨسی۔ ٹھیک ہے سئیں، تساں ٻالیں دی رائے وی ݙٹھی ہوسو، ماشاءاللہ ٻہوں خوبصورت ہے اور وی آئی پی سوالیں دے جواب وی ݙتے نے۔ تے اگر اساݙی ویڈیو فیس بک تے ہے تاں ایکوں شیئر لازمی کریسو، اگر یوٹیوب تے سبسکرائب، لائک تے پیارا جیہا کمنٹ کریسو انہیں بچیں واسطے۔ چھوٹے امتحان ہن، انہیں دے وچ جیڑھے انعام ملدے پئے نے، چھوٹے جیہے ہک انعام ہے، لیکن تہاکوں اے ݙسݨ واسطے ہن جو تساں جتنا زیادہ محنت کریسو، اڳلے جیڑھے آخری امتحان تھیسن، انہیں دے وچ انشاءاللہ ایں سال بڑے بڑے انعامات ملسن، ٹھیک ہے؟ انعامات اوکوں ملدے رہندے جیڑھے پڑھدے رہندے، محنت کریندے رہندے، ٹھیک ہے؟ ہر بندے کوں انعام کائنی ملدا رہندا۔ اڄ صرف انہیں بچیں کوں انعام ملسن جیڑھے محنت کیتے نے تے پڑھے ہن، ٹھیک ہے؟ جیڑھے ایویں ٹورا پھیرا کرݨ آندے ہن، او ایویں ودے رہندے ہن۔ او سکول وچ ایویں ودے رہندے ہن، کالج وچ ایویں ودے رہندے ہن، یونیورسٹی وچ ایویں، ولا زندگی وچ ایویں ودے رہندے ہن۔ 16 پاس کر تے ولا چھیکڑی او ٹوکا تے کہاڑی چائی ودے رہندے ہن۔ ٹھیک ہے؟ جی میں سچ ہی ہوں۔ جیڑھا محنت کریندے، جیڑھا بندہ محنت کریندے، صرف او کامیاب تھیندے، ٹھیک ہے؟ تاں ہݨ باقاعدہ تقریب دا آغاز تھیسے۔ سارے بچے تے بچیاں جیڑھے واپس ولسو، ہر مضمون دے پہلے چھی سبقیں دیاں مشقاں، اے تہاݙے کول ٹیسٹ تھیسے آوݨ سیتی۔ 2 تاریخ کوں تساں جیویں امسو، سارے مضمون اردو، اسلامیات، انگلش، ٹھیک ہے، پہلے چھی چیپٹر دا جیڑھا مشقاں کھڑے نا آخری، اوندے وچ خالی جگہ ہوندین، چار سوالیں دے جواب لکھݨے ہوندن، او ٹک کرݨے ہوندے، او ہوندن۔ تے اوندے بعد مختصر سوال تے مختصر سوال، انہیں دے جوابات یاد کرݨ۔ اے توں چار سوال، مطلب چھی چھی چیپٹر ہر مضمون دا یاد کر رہسو۔ سارے بچے سمجھ ڳئے وے؟ ہݨ ٻالیں کوں انعام ملسن جیڑھے فرسٹ، سیکنڈ، تھرڈ ہے، انہیں واسطے انعام ݙکھیندوں۔ کلاس 5 دے وچوں فرسٹ افسا بی بی۔ یس سر۔ آکھ۔ یس سر۔ آصفہ بی بی۔ جی۔ تھرڈ اقرا بی بی۔ اچھا بیٹا، کلاس 4 فرسٹ محمد اویس۔ میں ݙیکھ لیا۔ سیکنڈ اقصیٰ بی بی۔ محمد زبیر وی آ ونڄ۔ آ نال آ ونڄ۔ میں ݙے۔ سیکنڈ محمد اویس۔ ایسے سارے استاد نا پتر ہے، شاہد صاحب دا۔ تھرڈ عائشہ نسیم۔ عاصم جی۔ کلاس 2 فرسٹ محمد اصغر۔ سیکنڈ مدیحہ بی بی۔ تھرڈ اقرار الحسن۔ میں نے ݙے۔ محمد ارشاد۔ فرسٹ صوبیہ بی بی۔ میں نے ݙے۔ سیکنڈ محمد وسیم۔ تھرڈ محمد فہیم۔ ایں ٹائم تے محنت کرݨی، اڳلی دفعہ تساں انعام گھنݨے۔ ٹھیک ہے، ایں کائنی ہوندا جو بندہ اڳلے بندے کوں سڑے، میکوں کیوں ملے تے میکوں نہیں ملیا، بلکہ اے آکھے جو میں اڳی تے محنت کر تے انشاءاللہ میں انعام گھنساں، پوزیشن گھن کے۔ ٹھیک ہے، پوزیشن ہوں ویلے آندی ہے جیلے بندہ محنت کریندے۔ روز دا کم روز جیڑھا بچہ کریندے، سکول تک جیڑھا پڑھ تے ویندے، گھر پڑھ تے آندے، استادیں کوں آندے ٹائم تے سݨیندے، کاپیاں لکھ تے آندے، او بچہ فرسٹ آندے۔ ٹھیک ہے، اے نہ سوچے جو استاد شاید آپ پچھے نے جو اے صحیح بندہ ہے، کو ݙے، اے کائنی تھیا۔ جیڑھے بچے پڑھے نے، انہاں the number زیادہ ہے، انہاں کوں انعام ملے۔ ٹھیک ہے، انہیں جیڑھے کوں اڄ انعام ملے، اڳلے انعام، جیڑھا ہک پہلے امتحان تھیا ہا، اوندے وچ انہاں the first position نہیں، ہݨ انہاں the second یا تھرڈ ہے۔ ایندا مقصد ہے او محنت کائنی کیتا۔ ہݨ اے کوئی سبق ہے جو انہیں کوں زیادہ محنت کرݨی چاہیے۔ ٹھیک ہے؟ پڑھݨے، زیادہ سے زیادہ ٹائم پڑھݨے۔ ٹھیک ہے؟ کھیݙݨ ڈھیر سارا پئے تھیا ہوئے، جیلے توں پڑھ ویسو نا، ولا ڈھیر ٹائم مل ویسے کھیݙݨ دا۔ سمجھ آ ڳئی؟ چلو بیٹا، آواز نہ آوے، آواز نہ آوے۔ چپ۔ ٻالیں نے تساں ٹیسٹ ݙٹھا ہوسو، فرسٹ، سیکنڈ، تھرڈ۔ جیڑھے جیڑھے ٻال ہن، ماشاءاللہ، جیڑھے خوش نصیب ہن، محنت کیتی نے، او فرسٹ، سیکنڈ ہن۔ جیڑھا ٻال محنت کریندے، آخر او تاں کامیاب تھیندے۔ جیڑھا بندہ بس کھیݙ کھوݙ تے ول ونڄے، او کامیاب وی کائنی تھیندا۔ تاں واسطے ساکوں اڄ جیڑھی اساں ویڈیو بݨائی ہے، ماشاءاللہ ٻہوں دل خوش تھئے اور ماشاءاللہ پیارے پیارے ٻال وی ہن۔ تاں واسطے اڄ ساکوں ہیں ویڈیو دا اتھائیں اساں کریندوں اینڈ۔ ساکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو، اگر فیس بک تے فالو تے شیئر لازمی کریسو۔ اللہ حافظ۔